الائي ڇو دنيا جو دستور رهيو آهي دوست ته قدر تڏهن ٿيندو آهي جڏهن ڪو هليو ويندو آ. تون ڪنهن جي زور تي لڳي وئين يا توکي پنهنجي حسن تي ڪو غرور ٿي ويو. ماٺ مون کي تنهنجي ٻاراڪا ڏئي ٻاري وئي ۽ تمنائون خالي ۽ خيالي دنيا ۾ رلي ويون. تڙپي پياسين مور ٽهوڪ جيان ۽ تڙپي پياسين ڪٺل هرڻ جيان. الاهي سوال ذهن ۾ اڀرڻ آيا. ۽ ماڻهو پڇندا رهيا ته هاڻ يار تون اڳوڻو ناهين رهيو. آخر ڇو؟ ڪهڙن خيالن ۽ ڪهڙن سوالن جا جواب ڏيان؟ آئون خوش نظر نه ايندڙ ماڻهن جي اکين ۾ هڪ سوال بڻجي چڪو آهيان. توکان پوء يار دنيا جي ماڻهن جا اڻمڻيا احساس، سوالن مٿان سوال ۽ اڪيلو آئون. هزارين سوال ڪيترا جواب ڏيان ماڻهن کي. سوال جي جواب ۾ پرينء جي سونهن نقاب ۾ ائين سدائين مجهل رهياسين اسان نواب ۾.